كاين في اللي بعثت لي اون سيري دو تي دي في الجينيتيك قالت لي حليها لي. الوغ اللي حب ثاني كيبعث لي لا سيري تاع بيوشيمي و بيان جينيتيك يبعث لي لا سيري يبعث لي لا كوريكسيون نديرلو لا فيديو نفهمو. عليه يبعث لي لا كوريكسيون باسكو مازالني نقرا ما عنديش الوقت مع لا ليسونس. Alors la première question c'était quels sont les deux types variabilité que l'on rencontre dans le monde vivant. Il y a deux variabilités quand نشوفوهم في le monde vivant شنو هما. كاين une variabilité interspécifique intra voilà ou كاين intra ou inter. Donc une variabilité intraspécifique et une variabilité interspécifique. واش معناتها une variabilité intraspécifique واش معناتها une variabilité interspécifique. Intraspécifique معناتها qui permet de différencier les individus à l'intérieur d'une même espèce. بمعنى نعطو un exemple un être humain إنسان. الإنسان يختلف إنسان يختلف من إنسان. فاش يختلف من إنسان في لا طاي اللي هي الطول في لا كولور في العيون في لي زيو في العيون فوالا في لا كولور تاع لي زيو في الجروب سينغو واحد عنده A واحد عنده الأو واحد عنده AB فوالا. دونك هذا واش معناتها une variabilité interspécifique. Une variabilité interspécifique qui permet de distinguer les différentes espèces entre eux. بمعنى الحيوانات مثلا le chat il est différent de chien. الكلب مختلف عن القط. هذا واش معناتها une variabilité intraspécifique et une variabilité interspécifique. ثاني كاين deuxième question اللي مدوه لها لا سيري تصيبوها في لا باج فيسبوك ولا انستغرام cours de biologie. Bien في le lien de description تصيبوا la série TD. هذه c'est la correction. ADN واش معناتها l'ADN. ADN هو A c'est acide, D désoxyribo, N c'est nucléique bien sûr. C'est le matériel génétique de la quasi-totalité des êtres vivants puisqu'il existe certains virus dans le matériel virus sida. Bien sûr نعطيلك la définition تاع l'ADN. هذا ما كان وشنو مدولكم. Après قالك وشنو هي la nature chimique تاع l'ADN. La nature chimique تاع l'ADN toujours c'est un acide nucléique. هذه هي la nature تاع l'ADN bien sûr. Autre chose واش مدولهم قال لهم عطوني لا لوكاليزاسيون. معناتها لا لوكاليزاسيون يعني المكان تواجد الADN. لازم نعرفوا بليك كاين لا سيلول كاين زوج كاين اون سيلول eucaryote كاين لي سيلول بروكاريوت. eucaryote l'ADN تاع لا سيلول eucaryote و l'ADN تاع لي بروكاريوت ماشي كيف. لازم تعرف بليك l'ADN تاع لي سيلول eucaryote سوا نصيبوه في النوايو سوا نصيبوه في لي ميتوكوندري. هنا راني نهضر على لا سيلول انيمال يعني الخلايا الحيوانيه. اما الخلايا النباتيه نصيبوه سوا في الميتوكوندري سوا في لي بلاسيت. اما في l'ADN تاع لي بروكاريوت نصيبوه في السيتوبلازم. لا troisième question c'était وشنو هي لا باز تاع l'ADN و l'ARN. عندنا ADN عندنا ARN يا اخي راك عارفين وشنو هو الاختلاف. هذا لا باز تاعو A C T G هذا A C G U l'ARN. Donc la base تاع l'ADN و l'ARN هو le nucléotide. Donc quelle est la base d'ADN et l'ARN هو le nucléotide. وشنو هو الفرق بين نيكليوتيد ونيكليوزيد. النيكليوتيد فيها بينتوز فيها لا باز داسيد والفوسفات لاسيد فوسفوريك. مي لو نيكليوزيد فيه البينتوز وفيها لا باز. هذه هي لا ديفيرونس انتر نيكليوتيد اي نيكليوزيد. نيكليوتيد اي نيكليوزيد. دونك نيكليوتيد فيها لو بينتوز بلس لا باز اللي هو السكر بلس لاسيد فوسفوريك اللي هو لو بي. je crois la structure تاعو H3PO4. le nucléoside هو بينتوز بلس لا باز فوالا. ou bien نقدروا نقولوا ثاني النيكليوتيد هو النيكليوزيد بلس لاسيد فوسفوريك.